السلام عليكم. اول حاجه بغيتك تعرفها وتعرفيها ان هذه قناتكم، وانا هنا باش نساعدكم ونشد بيديكم حتى تحققوا طموحاتكم. وباش هذا الخير يستمر نطلب منكم واحد المساعده بسيطه اللي هي اشتراك وجيم، وما تنسوش تفعلوا الجرس، واهم حاجه بارطاجيو مع اصحابكم في كاع الجروبات ديال لي ريزو سوسيو. ونبداو الفيديو ديالنا. مرحبا بكم في l'exercice 4 exercice ديال لا سيري ديال لا جيومتري دون ليسباس. بيان سور exercice جلوبال عاوتاني حاولنا اننا نديرو في هذا الدرس هذا غير دي exercice جلوبال، والقضيه بسيطه دي exercice نفس لي كيستيون هادو سو سون دي examens ناسيونال. Donc l'exercice تيقول لك dans l'espace rapporté à un repère orthonormé direct OIGK, on considère la sphère S de centre oméga des coordonnées 2, 1, 2 et de rayon 3, et le plan P passant par le point A des coordonnées -1, 0, 3 et dont U des coordonnées 4, 0, -3 est un vecteur normal. La question 1, montrer qu'une équation de S est x au carré plus y au carré plus z au carré moins 4x moins 2y moins 4z est égal à 0. Donc la première question, on a oméga des coordonnées 2, 1, 2 et le centre de S est 3 et sans rayon. Et sans rayon. الشعاع ديالو. دونك اش غادي نستنتجو؟ دونك غادي نكتبو ليكواسيون كارتيزيان ديال هاد لا سفير بالشكل التالي. دونك غادي نديرو x موان 2 هادي x موان 2 لو تو او كاري بلس y موان 1 هادي لو تو او كاري plus z moins 2 le tout au carré اللي هي هذه. Après غنديرو est égal le rayon au carré اللي هي 3 au carré. Donc هكا باش كنحطو ليكواسيون كتسمى ليكواسيون ريدويت ديال لا سفير. C'est-à-dire دابا غادي نديفلوبي دو تيل سورت غادي تعطينا سيدي x au carré. Donc غادي c'est une identité remarquable. Donc غادي تكون هي x au carré moins 2 fois x fois 2, c'est-à-dire moins 4x, plus 2 au carré, c'est-à-dire plus 4, plus y au carré, moins 2y, plus 1, identité remarquable, plus z au carré, moins 4z, et plus 4, est égal à 3 au carré, les 9. C'est-à-dire, l'équation de la sphère S, a dit qu'on y a x au carré, plus y au carré, plus z au carré, moins 4x, moins 2y, moins 4z. وهنا غادي نرد البال، عندي هنايا 4 plus 1 c'est 5 plus 4 c'est 9. غادي تجي عند هاد 9 اللي على هاد الشيء غادي تولي 9 moins 9 ça va donner 0. Donc c'est 9 moins 9 ça va donner 0. Et on savait donc est égal à 0. هذه هي l'équation اللي طلب ليا في لا كيستيون. دونك هكا نكونوا جاوبنا على لا كيستيون 1 و باس على لا كيستيون 2. Deuxième question, vérifiez qu'une équation cartésienne du plan P est 4x moins 3z plus 13 est égal à 0. La question 2, nous cherchons de déterminer l'équation cartésienne, l'équation cartésienne ديال le plan P. ديجا قلنا باش يكون عندنا باش نلقاو ليكواسيون كارتيزيان خاصنا جوج ديال لي دوني، خاصنا واحد لو بوين وخاصنا فيكتور نورمال. انا كنمشي باسهل طريقه اللي هي الطريقه ديال انني نغومبلاسي نيشان وتنحسب سينو راه نقدر ندير لو برودوي سكالير وتنلقاها. اجي نديرو الطريقه ديال لو برودوي سكالير. كيفاش كنديرو الطريقه ديال لو برودوي سكالير؟ تنقول له سيدي اون ولا سوا M appartient le plan P, c'est-à-dire AM scalaire U est égal à 0. AM scalaire U est égal à 0. غادي تقول لي علاش؟ غادي نقول لك اسيدي ها هو لو بلون هنا كاين واحد لو بوين A
هنا par exemple كاين واحد لو بوان M donc هنا كاينه AM par exemple ها هي لو فيكتور AM وانا عندي واحد لو فيكتور نورمال ها هو اللي هو U ما معنى نورمال سيتادير الا طولتيه راه غيكون بيربونديكولير على لو بلون ايوا الا كان بيربونديكولير على لو بلون راه بيربونديكولير على كاع لي فيكتور ديال لو بلون منهم AM ايوا الا كان دو فيكتور بيربونديكولير اورثوغونال راه غادي يكون لو برودوي سكالير ديالهم يتيغال ا زيرو راه لو برودوي سكالير ديال دو فيكتور بيربونديكولير راه كيعطيك زيرو هادشي ملاش غنطلقوا سيتادير واخا هاد ام نعطيوها لي كوردوني نسميو مثلا لي كوردوني ديالها اكس واي و زد باغ اكزومبل دونك غادي تكون عندي ا ام شنو هي ا ام غادي تكون هي اكس ام موان اكس ا و اكس ا كيساوي موان 1 سيتادير بلس 1 و y ام غادي يكون هو y موان 0 سيتادير y و z غادي يكون هو z موان 3 سيتادير z موان 3 سكالير شحال هما لي كوردوني ديال الفيكتور u هما 4 0 موان 3 est égal à 0 c'est-à-dire غادي نضرب 4 fois هادي دونك 4 فاكتور دو x بلس 1 هذا سو لو برودوي سكالير كنضرب x ديال هادي في x ديال هادي y ديال هادي في y ديال هادي و z ديال هادي في z ديال هادي بلس y fois 0 plus moins 3 c'est-à-dire moins 3 facteur de z moins 3 est égal à 0 c'est-à-dire 4x plus 4 y fois 0 c'est 0 moins 3z et plus 9 est égal à 0 c'est-à-dire 4x moins 3z 4 plus 9 c'est 13 est égal à 0 وإلا شفتو راه هادي هي ليكواسيون اللي طلب ليا في لا كيستيون دونك هكا نكونو جاوبنا على لا كيستيون 2 on passe à la question 3a vérifier que la représentation اللي عطاونا est une représentation paramétrique de la droite delta passant par le point oméga et orthogonale au plan P. باش نلقاو la représentation paramétrique ديال واحد la droite, il suffit انني يكون عندي واحد لو بوين وتكون عندي واحد الفيكتور ديريكتور. لو بوين حنا ديجا قال لنا la droite passe par le point oméga وقال لنا بلي هي orthogonale le plan P. ما معنى orthogonale le plan P? C'est-à-dire U اللي هي le vecteur normal ديال le plan P هي le vecteur directeur ديال la droite delta. فغادي نجيو غادي نقول له on a U des coordonnées bien sûr 4 0 moins 3 مالها est un vecteur directeur de delta et le point oméga des coordonnées 2 1 2 appartient à la droite delta. Donc directement غادي بسيطه غادي تجي وغادير la représentation paramétrique x est égal donc نديرو les coordonnées ديال اوميغا اللي هما 2 1 2 plus 4 fois t plus 0 fois t moins 3 fois t avec t appartient à R. Donc هادو درتهم هنايا وهادو درتهم هنايا لا رديتو البال وهذه هي لا ريبريزونطاسيون اللي طلب ليا وهكا نكون جاوبت على لا كيستيون 3a on passe à la question 3b. La question 3b, déterminer les coordonnées de H, point d'intersection de la droite delta et du plan P. La question 3b, nous cherchons de déterminer les coordonnées du point H qui appartient à la fois le delta ou appartient le plan P. لحقاش هو le point d'intersection ديالهم ياك. Donc بما انه le point d'intersection ديالهم فغيكون عندي donc on a H des coordonnées XH, YH, ZH à la fois appartient la droite delta et à la fois appartient le plan P.
ما معنى هذا c'est-à-dire il vérifie les deux équations اول حاجه il vérifie la représentation paramétrique ديال la droite delta اللي كتقول لك xh est égal à 2 plus 4t ou YH qui est égal à 1, bien sûr, ou ZH est égal à 2 moins 3T. Et l'équation de P, il y a 4x, donc à tous les 4xh, moins 3zh, plus 13 est égal à 0. فشنو كندير ندير غنعاود عاوتاني نشرحوا الطريقه كناخذوا هاد اكس هذا كنعوضوه هنا كناخذوا y كنعوضوه هنا كناخذوا z كنعوضوه هنايا وكنلقاو تي وكنرجعوا نعاودوا نعوضوه هنايا وتلقاو اكس و y و z ديال اش دونك هذه هي الطريقه راه بسيطه وسهله سيتادي غرد البال مزيان 4 فاكتور ها هي اكس اش دونك هنا غادي ندير هذه شتيها فغادي تعطيك 2 بلس 4t moins y déjà ما كاينش في l'équation donc غادي تعطيني 3 facteur de 2 moins 3t plus 13 est égal à 0 c'est-à-dire on va développer فغادي تعطيني 4 fois 2 c'est 8 plus 4 fois 4 c'est 16t moins 3 fois 2 c'est 6 plus 3 fois 3 donc moins 3 fois moins 3 ça va donner 9t plus 13 est égal à 0 c'est-à-dire 16t plus 9t, ça va donner 25t égal. 8 moins 6, c'est 2, plus 1, c'est 15. فاش غادي نمشي de l'autre côté, bien sûr, راه غادي تولي moins 15. C'est-à-dire, t est égal moins 15 sur 25. اللي هي غادي نقسمو على 5 غادي تعطيني moins 3 sur 5. Donc هذه هي t. Et غادي نجي وغادي نعوضها في la représentation paramétrique باش نلقى x و y و z. Donc xh غادي يساوي 2 plus 4t c'est-à-dire plus 4 fois moins 3 sur 5 و yh راه ديجا خرج لينا كيساوي 1 zh غادي يساوي 2 moins 3 fois moins 3 sur 5 c'est-à-dire xh غادي يساوي 2 moins 12 sur 5 ايوا اجي نوحد انا المقام من الاول دونك مقام واحد هو 5 دونك غتعطيني 10 moins 12 divisé par 5 اللي هي tout simplement moins 2 sur 5 YH ديجا كتساوي 1 ZH غادي تساوي توحيد المقام عاوتاني تعطيني 10 plus 9 divisé par 5. Ça va donner 19 sur 5. Alors, finalement, les coordonnées de le point H, c'est tout simplement moins 2 sur 5, 1, 19 sur 5. هذه la réponse de la question 3b. On passe à la question 4a. Quatrième question A. Calculer la distance entre le point oméga et le plan P. La question 4A, سؤال بسيط وكيتطرح بزاف اللي هو la distance entre واحد لو point et un plan. Et le plan P. Normalement الطريقة ديالو بسيطة la valeur absolue الفوق الغاسين كاري لتحت. La valeur absolue ديال l'équation cartésienne ديال لو plan وكنعوضو فيها اوميغا. Donc غادي تعطيني 4x oméga moins 3z oméga plus 13 divisé par 4 au carré plus moins 3 au carré. كنعوض بهادي وهادي نورمالمون لو كانت y غناخد حتى الرقم اللي كاين مع y مي ما كايناش y. يلا نغومبلاسي دابا ونحسب دونك غادي تعطيني 4 نورمالمون x اوميغا هو 2 فغادي تعطيني 4 fois 2 moins 3 z oméga هو 2 donc 3 fois 2 plus 13 le tout divisé par racine carrée ديال 4 au carré هي 16 3 au carré هي 9 فغادي تعطيني الفوق عندي 8 moins 6
اللي هي 2 plus 13 ça va donner 15 ولتحت غادي تعطيني racine de 25 اللي هي 5 ايوا فينالمون غادي تخرج لي est égal à 3 15 على 5 هي 3 صافي. هذه هي لا ريبونس ديال لا كيستيون 4A. on passe à la question 4B. Quatrième question B. Montrez que le plan P est tangent à la sphère S en un point qu'on l'on déterminera. La question 4B, question بسيطة بزاف. غادي نجي غنقول له puisque la distance بين اوميغا وبين لو بلان P كتساوي 3 c'est-à-dire كتساوي le rayon. Donc le plan P est tangente à la sphère S. Tangente à la sphère S. وخصنا نلقاو le point d'intersection. Le point d'intersection entre donc ولا نسميو le point de contact. Le point de contact entre de PS et le projeté orthogonal de oméga sur le plan P. Donc c'est شناهي هي H bien sûr لحقاش هي لو بوين دانترسيكسيون راه ديجا بيربونديكولار تمايا تو سامبلوم. دونك هكا نكونوا سالينا هذا ليكزارسيس. نتمنى انه يكون واضح. اي واحد باقي عنده شي سؤال ولا شي ملاحظه يقدر يخليها في لي كومونتير وتهلاو في راسكم. الفيديو ديالنا سالا ولكن حنا ديما معكم باش نجاوبكم على الاسئله ديالكم ونعاونكم باش تحققوا الاحلام ديالكم. وما تنساوش تدعموا القناه ديالكم بواحد الاشتراك زوين وتفعلوا الجرس ديروا جيم واللي عنده شي سؤال يخليه في الكومونتير. وايضا ما تنساوش تبارطاجيو بالجهد في كاع لي جروب باش هذا الخير هذا يستمر وكل شيء يستفد. تبقاو على خير.